پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے۔ سجاد جو تیݙے ساہ مک ڳئے۔ سجاد جو تیݙے ساہ مک ڳئے۔ تیݙا کون جنازہ چا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے۔ سجاد جو تیݙے ساہ مک ڳئے۔ سجاد جو تیݙے ساہ مک ڳئے۔ تیݙا کون جنازہ چا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے۔ میں ویر حسین کوں آکھیا، تیݙے پتر سجاد دی ضامن ہاں۔ میں ویر حسین کوں آکھیا، تیݙے پتر سجاد دی ضامن ہاں۔ کیویں ویرݨ نال تھیا ہویا۔ ویرݨ نال تھیا ہویا۔ تھی وعدہ پتر قضا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے۔ تیݙی تھکی ہوئی ماء کوں شام دے وچ اڳے کفن دفن دا مسئلہ ہے۔ تیݙی تھکی ہوئی ماء کوں شام دے وچ اڳے کفن دفن دا مسئلہ ہے۔ تیݙی تھکی ہوئی ماء کوں شام دے وچ اڳے کفن دفن دا مسئلہ ہے۔ تیݙی تھکی ہوئی ماء کوں شام دے وچ اڳے کفن دفن دا مسئلہ ہے۔ اتھ باجھ کفن مستوراں کوں۔ اتھ باجھ کفن مستوراں کوں۔ تیݙے باجھ وی کوئی دفنا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سنڳدے۔ میݙے مامل باجھ پلاݨے، میݙے ہتھ سجاد۔ کون بھلا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے۔ تیکوں پڳ ٻدھواوݨ دے ویلے تیݙی ماء دی خر چردا تھی ڳئے۔ پڳ ٻدھواوݨ دے ویلے تیݙی ماء دی خر چردا تھی ڳئے۔ میں ڄاݨدی جو ہاں باجھڑ دا۔ میں ڄاݨدی جو ہاں باجھڑ دا۔ نہیں ماء کوں پتر ٹرا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے۔ میکوں ماء دی قبر توں نکلے ٻہوں سارا وقت گزردا پئے۔ میکوں ماء دی قبر توں نکلے ٻہوں سارا وقت گزردا پئے۔ میݙی تانگھ اچ ماء ذرا ہوسی۔ تانگھ اچ ماء ذرا ہوسی۔ میکوں وطن تے کون پچا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے، ذرا جگر کوں جھل جھل رو ٻچڑا۔ پردیس دے وچ ٻیا کون بھلا تیݙی ماء دے نال نبھا سڳدے، ذرا جگر۔ کیڑھے دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا۔ ہو باقر میکوں ماء دی مونجھ ٻہوں، باقر میکوں ماء دی مونجھ ٻہوں۔ ہو اڄ کفن دے وچ تڑپایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ۔ باقر دے نال الایا میݙی ماء زینب اڄ حیات تے امان وی ہے، میݙا وطن وی ہے، میݙا کفن وی ہے۔ باقر میݙے حیات تے امان وی ہے، میݙا وطن وی ہے، میݙا کفن وی ہے۔ ہو لیکن تیݙے پیو کوں کفن دے وچ، لیکن تیݙے پیو کوں کفن دے وچ ایں ڳالھ خون روایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا۔ ہوں باقر احساس یتیمی دا تیݙے پیو کوں اڄ محسوس تھیا ہے۔ باقر احساس یتیمی دا تیݙے پیو کوں اڄ محسوس تھیا ہے۔ ہوں ماواں وانگوں کائنے ٻچڑا، ماواں وانگوں کائنے ٻچڑا۔ ہو تیݙے پیو دا میعاد سوایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا۔ ہوں میݙی ماں دا معمل امتیاں دے، جیڑھے شہر ڳیا میں نال رہیا۔ میݙی ماں دا معمل امتیاں دے، جیڑھے شہر ڳیا میں نال رہیا۔ ہو میں امڑی نال شام تائیں، میں امڑی نال شام تائیں۔ ہو ٻہوں اوکھا وقت نبھایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا۔ ہوں میݙے جگر تے بوسے ݙیندی ہئی، میݙا رت رووݨ نہ ساہندی ہئی۔ میݙے جگر تے بوسے ݙیندی ہئی، میݙا رت رووݨ نہ ساہندی ہئی۔ اڄ زہر دے سیک کنوں ٻچڑا، اڄ زہر دے سیک کنوں ٻچڑا۔ او میݙا جگر ٻاہر آیا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے ہوئے لہجے وچ باقر دے نال الایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا۔ ہوں تیمور کفن وچ رت روکے، سجاد مسافر قبر تائیں۔ تیمور کفن وچ رت روکے، سجاد مسافر قبر تائیں۔ باقر کوں بوسے ݙے ݙے کے، باقر کوں بوسے ݙے ݙے کے، ایہو رو رو کے فرمایا۔ میݙی ماں زینب اڄ ہووے ہا، سجاد تھکے۔ آواز بلند تر صلوات۔ اللهم صل على